باب 6. پادشاه مردخای جا تشکر کونه. هو شب خواب پادشاه چومأنٚ جا بپرسته. پس دستور بده تا او کیتابٚ تاریخٚ پادشاهی‌یَ بأورید و اونٚ ره بخوأنید. ایتأ نوشته‌یی او کیتابٚ دورون پیدا بوکودید و بخوأندید کی چوطویی مردخای دوتأ جٚه خواجه‌یأنه کی اوشأنٚ نام بختان و ترش بو و پادشاه پرده‌دار بیدی و خوأستیدی خشایارشایَ بوکوشیده واخبر کوده‌بو. بزین پادشاه وورسه: مردخای ا کارٚ وسی چه حرمت و پاداشی فیگیفته؟ پادشاه نوکرأن بوگفتید: مردخای چیزی فنگیفته. پادشاه وورسه: چه کسی صحنٚ دورون ایسه؟ هو وخت هامان تازه کاخٚ صحنٚ بیرونی جا داخل بوسته‌بو تا درباره‌یٚ مردخایٚ اعدام کودن دارٚ جور کی اونٚ ره آماده بوکوده‌بو، پادشاه امرأ گب بزنه. اونٚ نوکرأن بوگفتید: هسه هامان صحنٚ دورون بپا ایسه. پادشاه بفرمأسته: اونَ بأورید به دورون. وختی هامان داخل بوسته، پادشاه اونَ وورسه: کسی‌یَ کی پادشاه خوأیه اونَ پاداش فده، چی وا بوکونیم؟ هامان خو امرأ فکر بوکوده: غیرٚ من کی ایسه کی پادشاه خوأیه اونَ پاداش فده؟ هنٚ وسی پادشاهَ بوگفته: کسی‌یَ کی شومأن خوش دأریدی اونَ پاداش فدی، اونٚ ره ردایٚ ملوکانه‌یَ کی دوکونیدی و اسبی‌یَ کی سوار بوستیدی و جواهرانی‌یَ کی شیمی سر نیهیدی، اونٚ ره بأورده ببه. بزین او ردا و اسبَ ایتأ جٚه پیله‌ترین امیرأنَ فدید تا او ردایَ کسی‌یَ کی خوأییدی اونَ پاداش فدیدَ دوکونه. و اونَ اسبٚ سر سوار کونه و شهرٚ میدانٚ دورون ببرده ببه. و جارچی اونٚ جلو فریاد بزنه: کسی‌یَ کی پادشاه خوش دأره اونَ پاداش فده، اطویی اونٚ امرأ رفتار به. پادشاه هامانَ بفرمأسته: عجله امرأ بوشو و هوطویی کی بوگفتی، ردا و اسبَ فیگیر و مردخایٚ یهودی امرأ کی می دربارٚ دورون خدمت کونه، هو کارَ بوکون. تی حواس ببه، هر چی کی بوگفتی، چیزی کم و کسر نمأنه. هامان ردا و اسبَ فیگیفته و ردایَ مردخایٚ تن دوکوده. و بزین اونَ اسبٚ سر بینیشأنه و شهرٚ میدانٚ میأن ببرده. هطو کی اونٚ جلو فریادٚ امرأ اعلام کودی: کسی مره کی پادشاه خوش دأره اونَ پاداش فده، اطویی رفتار به. بزین مردخای خو خدمتٚ ره کاخٚ دربارَ وأگردسته، ولی هامان غورصه امرأ خو سرَ بپوشأنه و عجله امرأ بوشو خو خانه. و هر چی کی اونَ پیش بمو بو، خو زنأی و تومامٚ خو رفیقأنٚ ره تعریف بوکوده. هو وخت اونٚ زنأی و حکیمٚ مردأکأنی کی اویه ایسه‌بید بوگفتید: اگه ا مردخای کی اونٚ ورجه زیمین بوخوردی، یهودٚ قومٚ شین ببه، اونٚ جلو د نتأنی بیسی و شکست خوری. هطو کی اوشأن اونٚ امرأ گب زئن دیبید، پادشاه خواجه‌یأن بموییدی و هامانَ عجله امرأ مهمانی‌یَ کی استر بپا بوکوده‌بو ببردید.